وچ لکھیے کہ چڑیاں اٹھو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ اے چیلنج ہے، ایں پلیٹ فارم تے نہیں کہ میں ہر پلیٹ فارم تے چیلنج کریساں۔ بہت اچھے۔ اقبال سوکڑی صاحب سارے سر تے، او غزل دے وچ ہے انہاں دا قد کاٹھ۔ روایت دے نال انسان دی جڑت ہے، روایت دے بغیر کوئی شے نہیں۔ اے بھی ڳالھ ہے کہ روایت کوں جدید رنگ ݙیوݨ ہک الگ ڳالھ ہے، لیکن طارق سرکار جیڑھا جدید رنگ ݙے ڳئے، او حالی تک کوئی نہیں۔ اور ٻی ڳالھ اے ہے، اے ݙوہڑے دے حوالے نال اقبال دی ڳالھ تھیندی پئی ہئی۔ لکھ اقبال میں وار ݙیواں احمد خان طارق دے ہک ݙوہڑے توں۔ اور احمد خان طارق سرکار جیہے ݙوہڑہ گو شاعر حالی تک نہیں آئے، یقین منو اساں ٻہوں کوشش کیتی ہے۔ واللہ جݙے اساں ݙوہڑا لکھدے ہیں، ولا محسوس تھیندے اساں الف تک کہیں سے پہنچے ہیں ݙوہڑے دی۔ اور غزل تک پہنچ ڳئے، غزل اڳتے ویندی پئی ہے، ݙوہڑا اڳتے نہیں تھیندا پیا ساݙا۔ اے اساں کھڑے پاݨی دے وچ طلب دیاں تسیاں آوݨ، کھڑے پاݨی اچ پتھر بݨ مرݨ دے مترادف ہے۔ تاکہ تھوڑی جی کوئی حل ضرور۔ ولا ہک اعتراف ہے، احمد خان طارق دا مقام، انہاں دا رتبہ، او بلند ہے، راہسی، آوݨ والے وقت تک اے نسلاں یاد رکھن۔ واہ۔ کئی صدیاں تک باقی ہے، جے تک سرائیکی زبان ٻولیندی راہسی، او تک احمد خان طارق سرائیکی ادب دے امام ہن۔ اور ایں واسطے طلب دیاں تسیاں واقعی ݙوہڑے دی کتاب ہے، 313 ݙوہڑا ہے۔